بسم الله. اهلا، هذه حنان وهذه لا دوزيام سيزون ديال شي حاجه بودكاست فين تنجي نعاود لك شي حاجه من ليستوار ديالي مع لا فوتوغرافي، اللغه باش تنخاطب نفسي وداكشي اللي داير بيا او معايا، شي حاجه من قصتي مع هذا الفن او هاد لا سيونس اللي بحال شي مرايه تنقدر نشوف فيها لي ريفلي سكري دو مي فواياج على رونكونتر دو moi ميم، شي حاجه اللي تلقى فيها معنى وكي موفر اون ريزون بور اتر، بحال دابا هنا معاك تنتشاركو شي حاجه. منين تنشعل الكاميرا باش نصور شي حاجه، mon focus se déplace du monde sensoriel extérieur vers ce monde d'exploration intérieure. Fait l'ordinaire devient une matière de réflexion et chaque instant devient un moment de vérité. La vérité اللي تتكون dissimulée dans les détails. Puisque le monde d'aujourd'hui est hyper saturé de distractions, في اللحظة اللي تندير عيني derrière le viseur تكون غمضت هذيك اللي مفتونة أو مدهية مع داك la beauté illusoire qui me suit partout وحليت عيني على الحقيقة اللي هي داك la beauté invisible à première vue mais infinie. La beauté اللي كاينة ديما سواء كنت أنا شايفاها أو لا. Justement تنحتاج نحبس نوقف شويش ونحاول نشوف مزيان باش تبان. تنحتاج نقلب تركيزي من فاش تنفكر وشنو اللي ناقصني باش نكون بارفيت لشنو كاين قبالتي واللي عندي ديجا وكافيني pour être satisfaite. Même lorsque je suis toute seule ou بعيدة على la personne ou l'environnement qui répond à mon besoin d'appartenance, la photographie me procure ou m'aide à retrouver cette sensation de plénitude. La photographie d'ailleurs elle m'aide pas mal à la solitude. وصلحتني مع لو فيت كو تيعجبني نكون بوحدي، شي حاجه اللي تنحتاج باش نبقى قويه et me rappeler que je suis complète. باسكو سي ريتم افريني ديال الحياه المعاصره تيقدر ينسيني شي نوبات الاهميه ديال نسمح لراسي انني ندير اون بوز بور ميلوانيي و ميزولي كومبليتمون، باش نقدر نسكت شويش او او موان نقلل الصوت اسي باش نعرف نتمعن في اللي داير بيا وفيا ونحاول نسمع مزيان. peut-être me taire باش نقرب من حقيقتي ماشي غير بصفتي إنسان ولكن بصفتي داك الروح اللي منها لكل شيء ومن زمان. La photographie est mon outil préféré pour activer une forme de communication inconsciente et universelle qui me connecte à cette âme divine اللي في الحقيقة كاينة وموجودة في أي وقت في أي حاجة. La photographie بالنسبة لي هي une belle pratique spirituelle. حتى أنا مني كنت مازال صغيرة أنا عندي طريقة تفكير خاصة، كانت واحد الفرحة خاصة كو دون ما تيت أفكاري كانت ديك الساعة واضحة وحتى باش نوصلها ما تنحتاج شي حاجة كبيرة. ولكن منين كبرت ناتورالمون أفكاري كبرات معاي وتعقدات وليت نحتاج الوقت كتر مع راسي باش نفرزها. أحيانا تيخصني مجهود كبر غير باش نعرف منين جات، حتى وصلت نحاول نتعلم نحظي معاها أو منها. داكشي علاش منين تنبغي نهرب لشي بلاصه فين نقدر نسكت لداخل وعلى برا، نحبس دماغي ما نبقى نفكر حتى في شي حاجه، اوتوماتيكمون تنجبد الكاميرا اللي اون فوا تنشعلها تلقى راسي اكزاكتومون في داك البلاصه اللي تنحتاج نهرب لها مره بلاصه بعيده على داك لا بيرسيبسيون كونديسيوني ولي كونسيبت بريكونسو اللي احيانا بحال تيكتفوني ويقدروا يخليوني توت كونفوز اي ديسو. ملي تنشعل الكاميرا ديالي باش نصور شي حاجه je me plonge dans un état d'exploration profonde de l'esprit de la conscience que je suis. تندخل في واحد الحاله اللي بلا ما نهضر ما نتكلم او قبل حتى ما نفكر نسول، داك لا كونفوزيون اللي تترد لداخل ديالي مظلم تتبدا تتحول et se transforme en observation اللي تتخلي اي fatigue stress او émotion عوامل محفزه pour me libérer de toute préconception ou des informations، عوامل مساعدة باش نكون واجدة نكتشف سان جوجمون ونسمع أجوبة جديدة لأصعب أسئلتي القديمة واللي قبل مني ياما سولوها بلا هدرة بلا كلام، juste en adoptant une attitude d'ouverture et de dévouement et en me rappelant qu'au fond de chaque situation qui m'ennuie من غير داكشي كامل اللي عارفة مزيان أو ديجا سامعة يقد يكون تما شي سر ضروري ما تكون au moins تما شي حاجة
شي حاجة اللي pure et totalement vraie واللي ماشي ضروري يكون عندي لي مو باش نوصفها أو نشرحها. يسوفي يكون عندي الفضول والشجاعة مع شويش ديال القريحة باش نبقى حاضرة نصفي النية وغير بالسكات ندير اللي عليا. Il suffit de régler le cadre, la luminosité et la mise au point, puis d'appuyer sur le déclencheur. حالة الصمت اللي تندخلها منين تنشعل الكاميرا تتمثل البداية ديال المحاولة لتوضيح الصورة، محاولة باش نقرب من داك الحقيقة اللي فيها المعنى، باش نتفكر ليسانس دو مون إتر وعلاش أنا هنا، محاولة باش نشط شويش عندي الذاكرة أو نحيد عليها شويش الغبرة، باش نفيق داك l'aspect le plus authentique de moi-même qui est peut-être bloqué par des traumatismes et des mécanismes d'adaptation anciens ou simplement ignorés par les préoccupations et les bruits du quotidien. منين تنبدا نصور en tant que photographe اللي الداخل ديالي زائد tout ce qui m'entoure devient un objet de perception. Je me retrouve isolée du monde matériel اللي فيه وتيخصو بزاف et je me rapproche de ce que l'on appelle parfois la quatrième dimension. فين حنان بسا perspective limitée ما تيبقاش عندها ما تعرف. Sa conscience تولي un simple écran d'affichage. Son esprit qui dépasse son corps et même son imagination enfin se concentre avec le juste ici et maintenant qui est assez large pour révéler son âme, ainsi cette âme divine اللي أكبر من أي ظرف. Donc فين تنتفكر أو تنعاود نكتشف qu'on est tous un. Parce que ce moment d'isolement avec ma caméra ou un moment de me libérer de mes barrières mentales, un moment de connexion avec ce qui est tout simplement, de me concentrer sur l'essentiel et l'essentiel seulement. Rien à la composition, la mise au point, l'exposition, un moment propice à l'instant présent et la création. Fin تلقى une certaine tranquillité ou تيطلع لي المورال. Ce qui me permet d'élargir ou d'adapter mon champ de vision en fonction de mes besoins et de ma propre position, loin de toute norme imposée et ou de contraintes sociales. Cela se fait parfois même sans changer de focale. غير 50 mm fixe ياما شحال صورت وعشت ce genre d'immersion اللي ما تتبعدكش على الواقع vraiment قد ما تتقربك enfin de ta vraie version. داكشي باش je pense rarement فاش تنقنط بوحدي. Je crois عموما سواء كانت par choix ou par destin أن نكون مع راسي هذه ماشي بالضرورة شي حاجة ضدي، تقد تكون من أجمل الفرص اللي تتخلي كيف تنقولوا الكرة عندي، c'est-à-dire تتخلي لي الوقت باش نتفكر ونتأمل وندخل dans cet état d'auto-observation ou d'introspection qui me permet de me recentrer et de me ressourcer باش عاد نرجع نقد نكون moi-même et avec les autres dans la bienveillance et la compassion. Parce que la photo m'apprend aussi à me voir en autrui, comme si j'observais mon propre reflet dans un miroir. شي اللي تيعلمني نتفهم أكثر ونحترم les limites de chaque relation لأن كل واحد فينا وقصته، كل واحد فينا بوحدو، كل واحد وsa vision. Justement, c'est chacun dans son individualité et sa singularité, chacun a sa contribution dans cette histoire, l'histoire de l'humanité. منين تنشعل الكاميرا باش نصور شي حاجة، الحاجة ديالي اللغة أو أنني نلقى لي مو إكزاكت ديسباري. أصعب الحالات اللي جربت في حياتي واللي كانت تالمون معقدة في راسي ما كنتش نعرف أو تلقى باش نوصفها ولا حتى بيني وبين نفسي، وتما بان الدور ديال لا فوتو اللي بلا حتى كلمة قدرت نوثق منها certains moments, peut-être même les pires. Une documentation اللي خلات لي مجال pour réaliser من بعد que مثلا كاين واحد الحالة اللي تقدر تحس فيها بزاف ديال الحاجات والعكس ديالها تماما في نفس الوقت وبنفس الشدة. في المثال قمة الحب والتفتح، ولكن في نفس الوقت تنشوف بزاف ديال لا honte والكره عين باين. قمة الحرية ونقدر نتحرك فين ما بغيت ولكن ما عارفاش راسي أصلا فين. قمة لا غراتيتود والعز ولكن تنحس ما قداش نكمل وبحيلة ما عندي لاين. إحساس بالظلم واليأس وميم طون عارفة بلي الله حق وكاين. Cette sorte d'état, que ce soit باش نواجهها ou du moins pour l'identifier, dans un premier temps, la photographie était mon meilleur allié. En utilisant simplement une caméra et de la lumière souvent naturelle, بحال dans un journal intime نقدر نخوي قلبي. هكذاك باش عاد نقد نرجع نلقى الجهد أو de l'inspiration للكتابة والكلام.
puisqu'à la base, oui, la photo aussi est une expérience intime et personnelle. Elle m'ancre au moment présent. لدرجة تتمكنني en observant ma présence ندخل dans une rencontre indirecte avec le divin ونستشعر son omniprésence. الشيء اللي بدوره تيخليني اوتوماتيكمون نرجع نشك ونترجع وشوية بشوية تيرجع لي الأمل، ربما من غير داك ليماج اللي وصلني في داك اللحظة وداك الشيء كامل اللي شايفة. يمكن تكون كاينة شي حاجة، j'espère كاينة شي حاجة. داكشي باش تنقولك je t'assure que cette passion est une vraie pratique spirituelle, une méditation authentique qui régule le niveau de sérotonine dans mon corps et qui dévoile à chaque fois de mon âme un éclat, quelque chose d'indicible, juste présent, vrai et là, me connectant à moi-même, me reliant à l'acceptation, à l'amour et à toi. شي حاجة. Du coup, enfin, si tu le permets, je t'invite à faire une pause. Dès que tu le peux, إلا ممكن حتى من دابا. Vas-y, عافاك. Prends ta caméra. أقرب وحدة على يديك peut-être même ديال التليفون. دخل الكاميرا قبل حتى ما تقولي شنو غادي نصور. غير دخل الكاميرا بحدا et regarde tu es autour de toi. بكل عفوية, prends une photo, voire 2 ou même 3. Prends autant que tu peux et prends ton temps. Après, وحتى إلا ما بالك والو, قلب الكاميرا اللي عندك et regarde un peu en toi. شنو ما كان في قلبك أو تيدور في خاطرك في هذه اللحظة. N'hésitons pas, c'est inutile. غير صورة. Puis, ça fait. C'est bon, tu peux reprendre ton rôle. داكشي اللي صورتي تما تيبقى dans ton répertoire. Et à partir de maintenant, فوق ما لقيتي الكهنة وكان فيك اللي يشوفها تقدر تطلع عليها تمعن فيها على خاطرك. حاول تقراها وشوف واش تقدر جست تقبلها كيف ما هي. تقدر ميم تشاركها شي حد إلا بغيتي بارطاج افيك موا si tu le sens. وإلا قد الفرحة ديالي بيك تتسمع مني à chaque fois. Je serais encore ravie أنني نسمع منك هاد النوبة. Merci et prends soin de toi.